کارڪ هڪ اهڙو ميوو آهي، جنهن کي توانائيء جو خزانو سڏيو وڃي ته غلط نه هوندو. اها تازي ۽ خشڪ ٻنهي صورتن ۾ فائديمند آهي. خشڪ کارڪ کي ڇونهارو چيو ويندو آهي. ڇونهاري جو استعمال صحت کي ڪيترائي فائدا پهچائي ٿو. ڇونهاري ۾ ڪيترائي وٽامن هوندا آهن، جن ۾ vitamin A, C, E, K ۽ B two شامل آهن. اهي سمورا وٽامنز اسان جي صحت کي هر طرح سان بهتر بڻائن ٿا. ڇونهارن ۾ اهم معدنيات يعني آئرن، پوٽاشيم، فاسفورس ۽ ڪاپر ملي ٿو. ان سموري معدنيات بنا اسان جي جسم جا سيلز پنهنجو ڪم صحيح طرح انجام ناهن ڏئي سگهندا. رت ۾ هيموگلوبن ۽ آڪسيجن فراهم ڪرڻ لاء آئرن ضروري آهي. ڇونهارا آئرن حاصل ڪرڻ جو بهترين ذريعو آهن. جيڪي ماڻهو رت جي گهٽتائي جو شڪار آهن، اهي ڇونهاري مان ڀرپور فائدو وٺي سگهن ٿا. ڇونهاري ۾ ڪيلشم جو ججهو مقدار هوندو آهي. هڏن ۽ ڏندن کي مضبوط رکڻ لاء ڪيلشم سڀ کان اهم آهي. پنهنجي غذا ۾ ڇونهارا شامل ڪري سنڌن جي سور کان بچي سگهجي ٿو. هن جي استعمال سان ڏند خراب ٿيڻ کان بچيل رهندا. ڇونهاري ۾ موجود فائبر قبضيء کي ختم ڪندو آهي. جن ماڻهن کي قبض جي شڪايت رهي ٿي، اهي ڇونهاري کي سڄي رات پاڻيء ۾ پسائي صبح جو کائن. ڇونهاري ۾ ڪوليسٽرول به ناهي هوندو ۽ فيٽس به گهٽ هوندا آهن. ان لاء ماهر ڇونهارو کائڻ جي صلاح ڏين ٿا. هي رت ۾ موجود ڪوليسٽرول کي گهٽائيندو آهي. ان کان سواء ڇونهارن ۾ موجود پوٽاشيم ۽ سوڊيم بلڊ پريشر کي به ڪنٽرول ڪن ٿا. ڇونهاري ۾ موجود اينٽي آڪسيڊنٽ هاضمي جي نظام کي طاقتور بڻائي ٿو، جنهن سان هاضمو درست ٿئي ٿو. ان کان سواء ڇونهارا تيزابيت، پيٽ جي السر ۽ سيني جي ساڙي کي ختم ڪرڻ لاء به فائديمند آهن. جسم جي مضبوطي لاء ڇونهاري جو استعمال ڪارائتو آهي. هي جسم جي مختلف حصن کي مضبوط ڪرڻ سان گڏوگڏ دل کي طاقتور بڻائيندو آهي. ڳورهاريون عورتون به يوٽرس کي مضبوط ڪرڻ ۽ پيدائش ۾ آساني لاء ڇونهارن جو استعمال ڪري سگهن ٿيون. جيڪڏهن توهان حد کان وڌيڪ سنهڙا آهيو ته ڇونهارا توهان لاء بهتر آهن. ڇونهارن ۾ ڪيلوريز ججهي مقدار ۾ هونديون آهن. ڪيلوريز وزن وڌائڻ بنا ڏورن کي وڌائينديون آهن. ڇونهاري ۾ قدرتي کنڊ جي موجودگي جسم کي فوري توانائي پهچائي ٿي. هن ميوي جي استعمال سان توهان پنهنجي اسٽيمنا وڌائي سگهو ٿا.